إله إلا الله، لا إله إلا الله، لا إله. سۈرە ئەل ئىمران تەپسىرى بىرىنچى ئايەتتىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. تۆۋەندە دىققىتىڭلارغا ئىبنى كەسىر رەھىمەھۇللانىڭ قۇرئانى كەرىم تەپسىرى ئۇيغۇرچە تەرجىمىسى، سۈرە ئەل ئىمران بىرىنچى ئايىتىدىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. سۈرە ئەل ئىمران مەدىنىدە نازىل بولغان 200 ئايەت. سۈرە ئەل ئىمراننىڭ مەدىنىدە چۈشكەنلىكى توغرىسىدا. بۇ سۈرىنى مەدىنىدە چۈشكەن دېيىشىمىزگە سەۋەب شۇكى، بۇ سۈرىنىڭ بېشىدىن تاكى 83-ئايەتكىچە ھىجرىيەنىڭ 9-يىلى نەجرەن قەبىلىسىدىن كەلگەن ئەلچىلەر ھەققىدە چۈشكەن. بىز بۇ سۈرە بىلەن سۈرە بەقەرەنىڭ پەزىلەتلىرى سۆزلەنگەن ھەدىسلەرنى سۈرە بەقەرەنىڭ بېشىدا بايان قىلىپ ئۆتكەن ئىدۇق. بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ئەلىف لام مىم. ئاللاھتىن باشقا ھېچ مەبۇد بەرھەق يوقتۇر. ئاللاھ ھەمىشە تىرىكتۇر. مەخلۇقاتنى ئىدارە قىلىپ تۇرغۇچىدۇر. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۆزىدىن ئىلگىرىكى كىتابلارنى تەستىق قىلغۇچى ھەق كىتابنى، يەنى قۇرئاننى ئاللاھ ساڭا نازىل قىلدى. ئىلگىرى كىشىلەرگە يول كۆرسەتكۈچى قىلىپ تەۋرات بىلەن ئىنجىلنى نازىل قىلغان ئىدى. ھەق بىلەن باتىلنى ئايرىغۇچى كىتابنى، يەنى بارلىق ساماۋىي كىتابلارنى نازىل قىلدى. شۈبھىسىزكى، ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئىنكار قىلغانلار ئاخىرەتتە قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ. ئاللاھ غالىبتۇر، يامانلارنى جازالىغۇچىدۇر. ئەلىف لام مىم. بۇ ئايەتتىكى ئۈزۈپ ئوقۇلىدىغان ئەلىف بە ھەرپلىرى ھەققىدە سۈرە بەقەرەنىڭ بېشىدا سۆزلەپ ئۆتكەن ئىدۇق. بىر ئاللاھتىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر. ئاللاھ ھەمىشە تىرىكتۇر. ھەممىنى ئىدارە قىلىپ تۇرغۇچىدۇر. ۋە ئەلىف لام مىم، ئاللاھتىن باشقا ھېچ مەبۇد يوق، بەرھەق يوقتۇر. ئاللاھ ھەمىشە تىرىكتۇر. مەخلۇقاتنى ئىدارە قىلىپ تۇرغۇچىدۇر دېگەن ئىككى ئايەت ھەققىدە كەلگەن ھەدىسلەر بىلەن بۇ ئايەتنىڭ مەنىسى ھەققىدە يۇقىرىدا ئۆتكەن ئايەتۇل كۇرسىدىكى ئاللاھ تائالانىڭ كاتتا ئىسمى توغرىسىدا دېگەن تېمىدا توختالغان ئىدۇق. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۆزىدىن ئىلگىرىكى كىتابلارنى تەستىق قىلغۇچى ھەق كىتابنى، يەنى قۇرئاننى ئاللاھ ساڭا نازىل قىلدى. يەنى، ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللاھ ساڭا ھېچقانداق شەك يوق قۇرئانى كەرىمنى نازىل قىلدى. قۇرئانى كەرىمنى ئاللاھ تائالا ئۆزىنىڭ ھەقىقىي بىلىمى ئارقىلىق چۈشۈرگەندۇر. پەرىشتىلەرنىڭ ھەممىسى ئۇنىڭغا گۇۋاھچىدۇر. ئاللاھ گۇۋاھلىق بېرىشكە يېتەرلىكتۇر. ئۆزىدىن ئىلگىرىكى كىتابلارنى تەستىق قىلغۇچى ھەق كىتابنى، يەنى پەيغەمبەرلەرگە ئاسماندىن نازىل قىلىنغان ئىلگىرىكى كىتابلار قۇرئانى كەرىمنىڭ خەۋەرلىرىنى بېرىپ، قۇرئاننى تەستىقلاپ ۋە ئۇنىڭ بىلەن خوش بېشارەت بېرىپ كەلدى. قۇرئانمۇ بۇرۇنقى پەيغەمبەرلەرگە چۈشۈرۈلگەن كىتابلارنى تەستىقلاپ كەلدى. چۈنكى قۇرئان ئاللاھ تائالانىڭ مۇھەممەد ئەلەيھىسسالامنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتىشى، ئۇلۇغ قۇرئاننى ئۇنىڭغا چۈشۈرۈشى، ئىلگىرىكى كىتابلاردا ئالدىن بېرىلگەن خوش بېشارەتكە تامامەن ئۇيغۇن بولغان ھالدا كەلدى. كىشىلەرگە يول كۆرسەتكۈچى قىلىپ تەۋرات بىلەن ئىنجىلنى نازىل قىلغان ئىدى. يەنى تەۋرات مۇسا ئىبنى ئىمران ئەلەيھىسسالامغا، ئىنجىل ئەيسا ئەلەيھىسسالامغا چۈشۈرۈلگەن بولۇپ، بۇلار قۇرئاندىن بۇرۇن مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئەيسا ئەلەيھىسسالامنىڭ زامانىسىدا ئۇلارنىڭ ئۈممەتلىرىگە يول كۆرسەتكۈچى قىلىپ نازىل قىلىنغان ئىدى. ھەق بىلەن باتىلنى ئايرىغۇچى كىتابنى، يەنى بارلىق ساماۋى كىتابلارنى نازىل قىلدى. يەنى قۇرئان ئاللاھ تائالا ئۇنىڭدا كەلتۈرگەن ھۆججەت، ئوچۇق ئالامەتلەر ۋە كەسكىن پاكىتلار ئارقىلىق توغرا يول بىلەن ئازغۇنلۇق يولىنى، ھەق بىلەن ناھەقنى، ئازغۇنلۇق بىلەن ھىدايەتنىڭ ئارىلىقىنى ئايرىغۇچىدۇر ۋە ئوچۇق بايان قىلىپ بەرگۈچىدۇر. شۈبھىسىزكى، ئاللاھ تائالانىڭ ئايەتلىرىنى ئىنكار قىلغانلار ئاخىرەتتە قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ. ئاللاھ غالىبتۇر، يامانلارنى جازالىغۇچىدۇر. يەنى كاپىرلار ئاللاھ تائالانىڭ ئايەتلىرىدىن تاندى ۋە ئۇنى ئورۇنسىز ئىنكار قىلدى. قىيامەت كۈنى كاپىرلار قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ. ئاللاھ ھۆكۈمرانلىقى كاتتا زاتتۇر. ئۇنىڭ ئايەتلىرىگە ئىشەنمىگەن ۋە ئۇنىڭ پەيغەمبەرلىرىگە قارشىلىق قىلغان كىشىدىن ئىنتىقام ئالغۇچىدۇر. شۈبھىسىزكى، ئاسمان ۋە زېمىندىكى ھېچ نەرسە ئاللاھ تائالاغا مەخپىي ئەمەس. ئۇ سىلەرنى بەچچىدانلاردا، يەنى ئاناڭلارنىڭ قورسىقىدىكى چېغىڭلاردا ئۆزى خالىغان شەكىلگە كىرگۈزدى. ئۇنىڭدىن باشقا ھېچ مەبۇد بەرھەق يوقتۇر. ئاللاھ تائالا غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئاللاھ ئۆزىنىڭ ئاسمان ۋە زېمىننىڭ غەيىبلىرىنى بىلىدىغانلىقىنى ۋە ئۆزىگە ھېچقانداق نەرسىنىڭ مەخپىي ئەمەسلىكىنى بايان قىلىپ مۇنداق دەيدۇ: ئۇ سىلەرنى بەچچىدانلاردا، يەنى ئاناڭلارنىڭ قورسىقىدىكى چېغىڭلاردا ئۆزى خالىغان شەكىلگە كىرگۈزدى، كىرگۈزىدۇ. يەنى ئاللاھ تائالا سىلەرنى ئاناڭلارنىڭ بالا ياتقۇلىرىدا ئوغۇل ياكى قىز، چىرايلىق ياكى سەت، بەختسىز ياكى بەختلىك قىلىپ، ئۆزى خالىغان بويىچە يارىتىدۇ. ئۇنىڭدىن باشقا ھېچ مەبۇد بەرھەق يوقتۇر. ئاللاھ غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. يەنى بارلىق نەرسىلەرنى ياراتقۇچى ئاللاھ ئۆزى يالغۇزلا ئىبادەتكە لايىقتۇر. ئۇنىڭ ھېچ شېرىكى يوقتۇر. كاتتىلىق، ھېكمەت ۋە ھۆكۈم قىلىش قاتارلىق بارلىق ئىشلار ئۆزىگىلا خاستۇر. بۇ ئايەت مەريەم ئوغلى ئەيسا ئەلەيھىسسالامنىڭمۇ باشقا كىشىلەرگە ئوخشاش يارىتىلغان بىر بەندە ئىكەنلىكى ئوچۇق پاكىتتۇر. چۈنكى ئاللاھ ئۇنى بالا ياتقۇدا سۈرەتكە كەلتۈردى. ئۇنى ئۆزى خالىغان بويىچە ياراتتى. ئەيسا ئەلەيھىسسالام خىرىستىيانلار، ئۇلارغا ئاللاھ تائالانىڭ لەنىتى بولسۇن، گۇمان قىلغاندەك ئىلاھ ئەمەس. ئۇ ئانىنىڭ قورسىقىدا بىر ھالدىن يەنە بىر ھالغا تەدرىجىي ئۆزگىرىپ، چوڭ بولغاندىن كېيىن تۇغۇلغان تۇرسا، ئۇ قانداقمۇ ئىلاھ بولسۇن؟ ئاللاھ بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: ئاللاھ سىلەرنى ئاناڭلارنىڭ قارنىدا بىر ھالەتتىن يەنە بىر ھالەتكە تەرەققىي قىلدۇرۇپ، يەنى ئابى مەنى، ئاندىن لەختە قان، ئاندىن پارچە گۆش باسقۇچلىرىغا بۆلۈپ، ئۈچ قاراڭغۇلۇق، يەنى بالا ھەمراھىنىڭ پەردىسى، بەچچىدان ۋە ئانىنىڭ قورسىقى ئىچىدە يارىتىدۇ. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇ ئاللاھ ساڭا كىتابنى، يەنى قۇرئاننى نازىل قىلدى. ئۇنىڭدا مەھكەم، يەنى مەنىسى ئوچۇق ئايەتلەر باركى، ئۇلار كىتابنىڭ، يەنى پۈتۈن قۇرئاننىڭ ئاساسىدۇر. يەنە باشقا مۇتەشابىھ، يەنى مەنىسى مۇئەييەن ئەمەس ئايەتلەر باردۇر. دىللىرىدا ئەگرىلىك بار، يەنى گۇمراھلىققا مايىل كىشىلەر فىتنە قوزغاش ۋە ئۆز رايى بويىچە مەنە بېرىش ئۈچۈن مۇتەشابىھ ئايەتلەرگە ئەگىشىدۇ. يەنى مۇتەشابىھ ئايەتلەرنى ئۆز نەپسى خاھىشى بويىچە چۈشەندۈرىدۇ. بۇنداق ئايەتلەرنىڭ ھەقىقىي مەنىسىنى پەقەت ئاللاھ بىلىدۇ. ئىلىمدە توشقانلار ئېيتىدۇ: ئۇنىڭغا ئىشەندۇق، ھەممىسى رەببىمىز تەرىپىدىن نازىل بولغان. بۇنى پەقەت ئەقىل ئىگىلىرىلا چۈشىنىدۇ. رەببىمىز، بىزنى ھىدايەت قىلغىنىڭدىن كېيىن دىللىرىمىزنى توغرا يولدىن بۇرۇۋەتمىگىن. بىزگە دەرگاھىڭدىن رەھمەت بېغىشلىغىن. شۈبھىسىزكى، سەن بەندىلىرىڭگە ئاتالارنى بەكمۇ بېغىشلىغۇچىسەن. رەببىمىز، شۈبھىسىزكى، كېلىشى شەكسىز بولغان كۈندە، يەنى ھېساب ئېلىنىدىغان قىيامەت كۈنىدە كىشىلەرنى توپلىغۇچىسەن. شۈبھىسىزكى، ئاللاھ ۋەدىسىگە خىلاپلىق قىلمايدۇ. مەنىلىرى ئوچۇق، مەھكەم ۋە مەنىلىرى مۇئەييەن بولمىغان مۇتەشابىھ ئايەتلەرنىڭ بايانى توغرىسىدا. ئاللاھ بۇ ئايەتتە قۇرئاننىڭ ئىچىدە چۈشىنىش تەس بولمىغان، مەنىلىرى ئوچۇق، مەھكەم، مۇھكەم ئايەتلەرنىڭ بارلىقىنى ۋە بۇ ئايەتلەرنىڭ ئاساسىي ئىكەنلىكىنى خەۋەر قىلىدۇ. كۆپ ساندىكى كىشىلەرگە ياكى ئاز ساندىكى كىشىلەرگە مەنىسىنى چۈشىنىش تەس بولىدىغان يەنە بىر تۈرلۈك مەنىسى مۇئەييەن بولمىغان مۇتەشابىھ ئايەتلەر بار. كىمكى مەنىسى ئوچۇق بولغان مۇھكەم ئايەتلەرنى مەنىسى مۇئەييەن بولمىغان مۇتەشابىھ ئايەتلەرگە ھۆكۈمران قىلىپ، مەنىسى مۇئەييەن بولمىغان مۇتەشابىھ ئايەتلەرنىڭ مەنىسىنى چۈشىنىشتە مەنىسى ئوچۇق بولغان مۇھكەم ئايەتلەرگە قاراپ چۈشەنسە، توغرا قىلغان بولىدۇ. ئەگەر ئۇنداق قىلمىسا، خاتالىشىپ قالىدۇ. شۇڭا ئاللاھ مۇنداق دەيدۇ: ئۇلار كىتابنىڭ، يەنى پۈتۈن قۇرئاننىڭ ئاساسىدۇر. يەنى مەنىسى ئوچۇق بولغان مۇھكەم ئايەتلەر باشقا ئايەتلەرنىڭ مەنىسىنى چۈشىنىش قىيىن بولغاندا تايىنىدىغان قۇرئاننىڭ ئاساسىدۇر. يەنە باشقا مۇتەشابىھ، يەنى مەنىسى مۇئەييەن ئەمەس ئايەتلەر باردۇر. يەنى مەنىسى مۇئەييەن بولمىغان ئايەتنىڭ ئۇقتۇرىدىغان مەنىلىرى مەنىسى ئوچۇق بولغان ئايەتلەرنىڭ مەنىلىرىگىمۇ ئۇيغۇن كېلىدۇ. ئايەت ئۇقتۇرىدىغان مەقسەت جەھەتتىن بولماستىن، ئايەتتىكى بار خام سۆز ۋە ئۇ سۆزلەرنىڭ بىرسى يەنە بىرسى بىلەن باغلىنىش جەھەتتىن باشقا مەنىنىمۇ ئۇقتۇرىدۇ. شۇڭا بۇ ئايەت مەنىسى مۇئەييەن بولمىغان مۇتەشابىھ، يەنى چۈشىنىش تەس بولغان ئايەت دەپ ئاتىلىدۇ. مەنىسى ئوچۇق، مۇھكەم ئايەتلەر قۇرئاننىڭ باشقا ئايەتلىرىنىڭ ھۆكمىنى ئەمەلدىن قالدۇرغۇچى، ئۇنىڭ ئىچىدىكى ھالال، ھارام نەرسىلەرنى، ھۆكۈملەرنى، جىنايى ئىشلارغا ھۆكۈم چىقارغان جازالارنى ۋە پەرز ئىبادەتلەرنى بايان قىلىپ كەلگەن ئىشىنىشكە ۋە ئەمەل قىلىشقا بۇيرۇلغان ئايەتلەردۇر. مەنىسى مۇئەييەن بولمىغان مۇتەشابىھ ئايەتلەر ھۆكمى ئەمەلدىن قالدۇرۇلغان، ئىلگىرى-كېيىن مىساللار ئۈچۈن كەلگەن، ئۇنىڭغا ئىشىنىشكە بۇيرۇلغان، لېكىن ئەمەل قىلىنمايدىغان ئايەتلەردۇر. ئۇنىڭدا مەھكەم، يەنى مەنىسى ئوچۇق ئايەتلەر بار. بۇ ئايەتنىڭ مەنىسى ھەققىدە مۇھەممەد ئىبنى ئىسھاق ئىبنى يەسار مۇنداق دەيدۇ: مەنىسى ئوچۇق بولغان بۇ ئايەتلەردە ئاللاھ تائالانىڭ ھۆججەت پاكىتلىرى، بەندىلىرىنىڭ خاتالىقلاردىن ساقلىنىشى ۋە ناتوغرا ئىشلار بىلەن قىلىنغان بولۇپ، ناتوغرا ئىشلار بايان قىلىنغان بولۇپ، بۇ ئايەتلەرنى ئەسلىدىكى مەنىسىدىن ئۆزگەرتىۋېتىشكە بولمايدۇ. مەنىسى مۇئەييەن بولمىغان مۇتەشابىھ ئايەتلەرگە ئىشىنىپ، ئۇنى خاتالىشىپ كەتمەيدىغان دەرىجىدە ئۆزگەرتىپ مەنە ئېيتسا بولىدۇ. ئاللاھ بەندىلىرىنى ھالال ۋە ھارام ئىشلاردا سىنىغاندەك، ئۇلارنى مەنىسى مۇئەييەن بولمىغان ئايەتلەرنىڭ مەنىلىرىگە توغرا مەنىنى بېرىش ۋە بەرمەسلىك مەسىلىسى ئۈستىدە سىنىدى. شۇڭا ئاللاھ مۇنداق دەيدۇ: دىللىرىدا ئەگرىلىك بار، يەنى گۇمراھلىققا مايىل كىشىلەر فىتنە قوزغاش ۋە ئۆز رايى بويىچە مەنا بېرىش ئۈچۈن مۇتەشابىھ ئايەتلەرگە ئەگىشىدۇ. يەنى مۇتەشابىھ ئايەتلەرنى ئۆز نەپسى خاھىشى بويىچە چۈشەندۈرىدۇ. يەنى دىللىرىدا ئازغۇنلۇق ۋە توغرا يولدىن خاتا يولغا چىقىپ كېتىش ئېھتىمالى بار كىشىلەر خام سۆزلىرى ئۆزى ئۆزگەرتمەكچى بولغان مەنىگە ئېھتىمال كېلىدىغان ۋە ئۆزىنىڭ بۇزۇق مەقسەتلىرى ئۈچۈن ئۆزگەرتكىلى مۇمكىن بولىدىغان مەنىسى مۇئەييەن بولمىغان مۇتەشابىھ ئايەتلەرگە ئېسىلىدۇ. ئەمما مەنىسى ئوچۇق بولغان مۇھكەم ئايەتلەردە ئۇلارنىڭ ئايەتلەرنى ئۆزلىرىنىڭ يامان نىيەتلىرى ئۈچۈن ئۆزگەرتىشى مۇمكىن بولمايدۇ. چۈنكى مەنىسى ئوچۇق بولغان مۇھكەم ئايەتلەر ئۆزلىرىنىڭ يامان نىيەتلىرى ئۈچۈن ئۆزگەرتەلمەيدىغان ئايەتلەردۇر. ئەگەر ئۇلار بۇ ئايەتلەرنى ئۆزگەرتسە، بۇ ئايەتلەر ئۇلارنىڭ زىيىنىغا ھۆججەت بولۇپ قالىدۇ. دىللىرىدا ئەگرىلىك بار، يەنى گۇمراھلىققا مايىل كىشىلەر فىتنە قوزغاش ۋە ئۆز رايى بويىچە مەنە بېرىش ئۈچۈن مۇتەشابىھ ئايەتلەرگە ئەگىشىدۇ. خىرىستىيانلار ئەيسا ئەلەيھىسسالامنىڭمۇ باشقىلارغا ئوخشاش يارىتىلغان بىر بەندە ۋە ئاللاھ تائالانىڭ پەيغەمبەرلىرى ئىچىدىكى بىر پەيغەمبەر ئىكەنلىكىنى ئۇقتۇرىدىغان، ئاللاھ تائالانىڭ ئۇ، يەنى ئەيسا، نەسارالار گۇمان قىلغاندەك ئىلاھ ياكى ئىلاھنىڭ ئوغلى ئەمەس، پەقەت پەيغەمبەرلىك نېمىتىمىزگە ئېرىشكەن بىر بەندىدۇر. شۈبھىسىزكى، ئاللاھ تائالانىڭ نەزىرىدە ئەيسانىڭ مىسالى ئۇ ئاتىسىز يارىتىلغانلىقتىن، ئادەمنىڭ، يەنى ئادەم ئەلەيھىسسالامنىڭ مىسالىغا ئوخشايدۇ. ئادەمنى ئاللاھ ئاتا-ئانىسىز تۇپراقتىن ياراتتى. ئاندىن ئۇنىڭغا «ۋۇجۇدقا كەل» دېدى-دە، ئۇ ۋۇجۇدقا كەلدى. ئەيسانىڭ ئىشى ئادەمنىڭ ئىشىدىن ئەجەبلىنەرلىك ئەمەس، دېگەن ئايىتى ۋە ئۇنىڭدىن باشقا نۇرغۇنلىغان ئايەتلىرىنى قويۇپ، قۇرئاندا ئەيسا ئاللاھنىڭ روھى ۋە ئۇنىڭ مەريەمگە تاشلىغان سۆزىدۇر دېيىلدى دەپ، دىللىرىدىكى ئازغۇنلۇقى سەۋەبى بىلەن ئەسلىدە دىندا يوق، ئەمما دىنغا كىرگۈزۈۋالغان خاتا ئىشلىرىنى ئۆزلىرىگە ئەگەشكەن كىشىلەرگە توغرىدەك كۆرسىتىپ، ئۇلارنى ئازدۇرۇش ئۈچۈن قۇرئاننى پاكىت قىلىپ كەلتۈرىدۇ. ئۆز رايى بويىچە مەنە بېرىش ئۈچۈن مۇتەشابىھ ئايەتلەرگە ئەگىشىدۇ. يەنى ئۇنى ئۆزى خالىغان مەقسەتكە ئۆزگەرتىش ئۈچۈن مۇتەشابىھ ئايەتلەرگە ئەگىشىدۇ. ئىمام ئەھمەد ئائىشە رەزىياللاھۇ ئەنھانىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇ ئاللاھ ساڭا كىتابنى، يەنى قۇرئاننى نازىل قىلدى. ئۇنىڭدا مەھكەم، يەنى مەنىسى ئوچۇق ئايەتلەر باركى، ئۇلار كىتابنىڭ، يەنى پۈتۈن قۇرئاننىڭ ئاساسىدۇر. يەنە باشقا مۇتەشابىھ، يەنى مەنىسى مۇئەييەن ئەمەس ئايەتلەر باردۇر. دىللىرىدا ئەگرىلىك بار، يەنى گۇمراھلىققا مايىل كىشىلەر فىتنە قوزغاش ۋە ئۆز رايى بويىچە مەنە بېرىش ئۈچۈن مۇتەشابىھ ئايەتلەرگە ئەگىشىدۇ. يەنى مۇتەشابىھ ئايەتلەرنى ئۆز نەپسى خاھىشى بويىچە چۈشەندۈرىدۇ. بۇنداق ئايەتلەرنىڭ ھەقىقىي مەنىسىنى پەقەت ئاللاھ بىلىدۇ. ئىلىمدە توشقانلار ئېيتىدۇ: ئۇنىڭغا ئىشەندۇق، ھەممىسى رەببىمىز تەرىپىدىن نازىل بولغان. بۇنى پەقەت ئەقىل ئىگىلىرىلا چۈشىنىدۇ، دېگەن ئايەتنى ئوقۇپ، ئەگەر قۇرئان ھەققىدە جېدەللەشكەن كىشىلەرنى كۆرسەڭلار، ئۇلار ئاللاھ بۇ ئايەتتە بايان قىلىپ ئۆتكەن كىشىلەردۇر. سىلەر ئۇلاردىن ساقلىنىڭلار، دېدى. بۇ ھەدىسنى ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن ئىمام بۇخارىي، مۇسلىم ۋە ئەبۇ داۋۇد قاتارلىقلارمۇ ئۆزلىرىنىڭ كىتابلىرىدا رىۋايەت قىلغان. مەنىسى مۇئەييەن بولمىغان ئايەتلەرنىڭ ھەقىقىي مەنىسىنى پەقەت ئاللاھ تائالانىڭلا بىلىدىغانلىقى توغرىسىدا. بۇنداق ئايەتلەرنىڭ ھەقىقىي مەنىسىنى پەقەت ئاللاھ بىلىدۇ. قۇرئانشۇناس ئالىملار بۇ ئايەتنىڭ قايسى يېرىدە توختاش كېرەكلىكى ھەققىدە ئىختىلاپ قىلىشىپ قالدى. بەزىلەر ئاللاھ تائالانىڭ ئىسمىدا، يەنى ئىللاللاھ دېگەن يەردە توختايمىز، دېدى. ئىبنى ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما مۇنداق دەيدۇ: قۇرئاننىڭ مەنىسى تۆت خىل بولىدۇ. بىرىنچىسى، ھەرقانداق ئادەم چۈشىنەلەيدىغان مەنە. ئىككىنچىسى، ئەرەبلەر ئۆز تىلىدا بۇنىڭدىن ئىلگىرى ئىشلەتكەن سۆزلۈكلىرىگە ئاساسلىنىپ چۈشىنەلەيدىغان مەنە. ئۈچىنچىسى، ئىلىمدە كامالەتكە يەتكەنلەر چۈشىنەلەيدىغان مەنە. تۆتىنچىسى، پەقەت ئاللاھ تائالادىن باشقىسى چۈشىنەلمەيدىغان مەنە. بۇ سۆز ئائىشە، ئەرۋە، ئەبۇ شەسا، ئەبۇ نەھىك ۋە ئۇلاردىن باشقىلاردىنمۇ رىۋايەت قىلىندى. بەزىلەر ئاللا تائالانىڭ «ئىلىمدە توشقانلار ئېيتىدۇ» دېگەن سۆزىدە توختايمىز دېدى. بۇ كۆپىنچە قۇرئاننىڭ مەنىسىنى بىلىدىغان ۋە كۆپ ساندىكى دىننىڭ ئەسلىسىنى تەتقىق قىلىدىغان ئالىملارنىڭ سۆزىدۇر. بۇ ئالىملار قۇرئاندا مەنىسىنى چۈشەنگىلى بولمايدىغان ئايەت يوقتۇر دېدى. ئىبنى ئەبۇ نەجىھ مۇجاھىدتىن ئىبنى ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمانىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: مەن قۇرئاننىڭ ھەقىقىي مەنىسى بىلەن چۈشىنىدىغان ئىلىمدە توشقانلارنىڭ قاتارىدىندۇرمەن. ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىبنى ئابباس رەزىياللاھۇ ئەنھۇماغا، ئەي ئاللا، ئۇنى دىندا ئالىم قىلساڭ ۋە ئۇنىڭغا قۇرئاننىڭ مەنىسىنى بىلدۈرسەڭ دەپ دۇئا قىلغانلىقى رىۋايەت قىلىندى. ئىلىمدە توشقانلار ئېيتىدۇ: ئۇنىڭغا ئىشەندۇق. ھەممىسى رەببىمىز تەرىپىدىن نازىل بولغان، يەنى ئۇلار مەنىسى مۇئەييەن بولمىغان ئايەتلەرگە ئىمان كەلتۈردۇق. بۇ ئايەتلەرنىڭ ھەممىسى ھەق، چۈنكى ھەممىسى ئاللا تەرىپىدىن چۈشۈرۈلگەندۇر. ئاللا تائالا تەرىپىدىن چۈشۈرۈلگەن نەرسە بىر-بىرىگە قارىمۇ-قارشى بولمايدۇ. ئاللا تائالا بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: ئۇلار قۇرئان ئۈستىدە پىكىر يۈرگۈزمەمدۇ؟ ئەگەر قۇرئان مۇشرىكلار بىلەن مۇناپىقلار گۇمان قىلغاندەك ئاللاھتىن غەيرىنىڭ تەرىپىدىن بولغان بولسا، ئەلۋەتتە ئۇنىڭدىن نۇرغۇن زىددىيەتلەرنى تاپقان بولاتتى. بۇنى پەقەت ئەقىل ئىگىلىرىلا چۈشىنىدۇ. يەنى ئەقلى ھوشى جايىدا ۋە توغرا تەپەككۇرلۇق كىشىلەر ئايەتلەرنىڭ مەنىلىرىنى توغرا چۈشىنىدۇ ۋە توغرا تەپەككۇر قىلالايدۇ. ئىبنى مۇنزىر نافىئە ئىبنى بەزىدنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: بىلىمدە كامالەتكە يەتكەن كىشى دېگەن ئاللاھ يولىدا كەمتەر بولغان ۋە ئاللاھ تائالانىڭ رازىلىقىغا ئېرىشىش ئۈچۈن ئۆزىنى تۆۋەن تۇتقان، ئۆزىدىن يۇقىرى كىشىلەرگە خۇشامەت قىلمايدىغان، ئۆزىدىن تۆۋەن كىشىلەرنى پەس كۆرمەيدىغان كىشىدۇر. ئاندىن ئاللاھ بىلىمدە كامالەتكە يەتكەنلەر ئۆزلىرىنىڭ رەببىگە، رەببىمىز، بىزنى ھىدايەت قىلغىنىڭدىن كېيىن دىللىرىمىزنى توغرا يولدىن بۇرۇۋەتمىگىن، دەپ دۇئا قىلغانلىقىنى بايان قىلدى. ئايەتنىڭ مەنىسى: ئەي رەببىمىز، سەن بىزنى ھىدايەت قىلغاندىن كېيىن ئۇنىڭدىن بىزنى ئازدۇرۇۋەتمىگىن. بىزنى قۇرئاننىڭ ئىچىدىكى مەنىسى مۇئەييەن بولمىغان ئايەتلەرگە ئەگىشىدىغان، دىللىرىدا ئەگرىلىك بار كىشىلەرگە ئوخشاش قىلمىغىن ۋە بىزنى تۈز يولۇڭدا ۋە توغرا دىنىڭدا مۇستەھكەم قىلغىن دېگەنلىك بولىدۇ. بىزگە دەرگاھىڭدىن رەھمەت بېغىشلىغىن. يەنى بىزگە سېنىڭ دەرگاھىڭدىن بىزنىڭ دىللىرىمىز مەھكەم تۇرىدىغان ۋە بىزنىڭ ئىمانىمىزنى ۋە ئىشەنچىمىزنى ئاشۇرىدىغان رەھمىتىڭنى بېغىشلىغىن. شۈبھىسىزكى، سەن بەندىلىرىڭگە ئاتالارنى بەكمۇ بېغىشلىغۇچىسەن. ئىبنى ئەبۇ ھاتەم ۋە ئىبنى جەرىر ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ ئەنھادىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: ئەي دىللارنى ئۆزگەرتىپ تۇرغۇچى رەببىم، مېنىڭ دىلىمنى سېنىڭ دىنىڭدا مۇستەھكەم قىلغىن، دەپ ئاندىن، رەببىمىز، بىزنى ھىدايەت قىلغىنىڭدىن كېيىن دىللىرىمىزنى توغرا يولدىن بۇرۇۋەتمىگىن. بىزگە دەرگاھىڭدىن رەھمەت بېغىشلىغىن. شۈبھىسىزكى، سەن بەندىلىرىڭگە ئاتالارنى بەكمۇ بېغىشلىغۇچىسەن، دېگەن ئايەتنى ئوقۇدى. رەببىمىز، شۈبھىسىزكى، كېلىشى شەكسىز بولغان كۈندە، يەنى ھېساب ئېلىنىدىغان قىيامەت كۈنىدە كىشىلەرنى توپلىغۇچىسەن. شۈبھىسىزكى، ئاللاھ ۋەدىسىگە خىلاپلىق قىلمايدۇ. يەنى بىلىمدە كامالەتكە يەتكەن كىشىلەر ئۆزلىرىنىڭ دۇئالىرىدا، ئەي رەببىمىز، شەكسىز سەن قىيامەت كۈنى مەخلۇقاتلىرىڭنى بىر يەرگە يىغىسەن. ئۇلار ئۆزئارا ئىختىلاپلاشقان نەرسە ئۈستىدە ھۆكۈم چىقىرىسەن ۋە ھەر بىر كىشىگە ئۇنىڭ دۇنيادىكى قىلغان ياخشىلىقى ياكى يامانلىقىغا قاراپ، ياخشىلىقىغا مۇكاپات، يامانلىقىغا جازا بېرىسەن، دەيدۇ. ئەلھەمدۇلىللا، ئاللاغا شۈكۈرلەر بولسۇن. يۇقىرىدا ئەل ئىمران سۈرىسىنىڭ تەپسىرىدىن بىرىنچى ئايەتتىن توققۇزىنچى ئايەتكىچە ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.